السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پسنی کلانچی محلہ کے مکین بجلی ٹرانسفارمر کی عدم فراہمی کے خلاف سراپا احتجاج۔ اسسٹنٹ کمشنر پسنی کے آفس کے سامنے احتجاجاً روڈ بلاک۔ کلانچی محلہ وارڈ کے مکین احتجاج میں بڑی تعداد میں شریک۔ گزشتہ ہفتے سے خراب کلانچی محلہ کے ٹرانسفارمر کی بحالی تک احتجاج جاری رکھنے کا اعلان۔ واپڈا ءِ افسرا گوں ما ریکویسٹ کنگ لوٹیں، انتظامیہ گوں، چیئرمین صاحب ءَ گوں، وائس چیئرمین صاحب ءَ گوں، اے سی صاحب ءَ گوں، بھئی مئے مسئلہ ءَ را سنجیدگی ءَ گوں ما مسئلہ بزوری اور مسئلہ ءَ را حل بکن۔ جب تک مئے مسئلہ حل نہ بی، انشاءاللہ ما آئی روڈ سرا اوشتاتگ۔ تقریباً سے روچیں ہما اشانی لوڈ شیڈنگ ءِ ترتیب ءِ مطابق واپڈا والے گا لین شتگاں، 4 بجہ لین رواں، 4 بجہ بگر تا کہ استے پدا واپس 7 بجہ اشانی آئے گے ٹیم ہما ترتیب ءِ مطابق لوڈ شیڈنگ ءِ۔ 4 بجہ اشاں لیناں برتا واپس، جو کہ 7 بجہ لینانی آئے گے ٹیم بوتا، پورے ایریا لین اتکگا۔ مئے کلانچی محلہ وارڈ نمبر 1 کے حاجی عبدالباسط لوگ کرے ٹرانس لین مکمل بند بوتگا۔ پدا ما ایشی وجہ جست کتا، بھئی ایشی وجہ چی ایں؟ یک روچیا چہ رند، بھئی ایشی وجہ چی ایں؟ لین شما بند کتگا، کلانچی محلہ وارڈ نمبر 1 کے حاجی عبدالباسط لوگ کرے ٹرانس لیناں بند کتا، ایشی وجہ چی ایں؟ گوشی بھئی، اے ٹرانس سرکٹ ستکا، ٹرانس سرکٹ ستکا، چلو ٹھیک ہے، شمئے ذمہ داری ہیں، بیائے بہ بنائینے تو شما واپڈا ملازم ہے، تنخواہ زورگا ہے سرکارا چہ، شمئے ذمہ داری ہیں، شمارا معلوم ہے کہ ایشی سرکٹ ستکا، بھئی بیائے بہ بنائینے تو۔ مرچی سے روچ گوستا، سے روچ گوزگا چہ باوجود انگت ٹرانس ہما پیما ایریں، ٹرانس سرکٹ بنائینگ نہ بوتا اور ایشی سرا ہچ استیں توجہ دیگ نہ بوتا۔ عدم توجہی، بے توجہی وجہ چہ ہمودا ایریں ہما۔